سلام علیکم خوانندگان عزیز. امروز ما همراه شما موضوع درس 43 را می آموزیم که این موضوع بخشیده می شود به طرز جمع الگبروی حل سیستم معادله‌های خطی دو تقریبنده دار و این موضوع از دو قسم عبارت است. امروز ما همراه شما قسم یکم این موضوع را می آموزیم. چطوری که ما در موضوع گذشته گذاشتیم حل سیستم معادله‌های خطی دو نامعلومه این یافتن جفتی عددهای x و y طوری می باشد که هنگام گذاشتن به معادله‌های سیستم ما باید عینیتی درستی برابری را حاصل نماییم یا اینکه نشان دهیم که سیستم معادله‌ها حل ندارد و یکی از حل‌های طرز حل‌های سیستم معادله را همراه شما دیده برآمدیم که این طرز گزارش نام دارد. امروز باشد طرز دیگری حل سیستم را می آموزیم که این طرز جمع الگبروی نام دارد. طرز دیگری حل سیستم معادله خطی طرز جمع الگبروی نام دارد. هنگام استفاده آن به مثل طرز گزارش سیستم داده شده به سیستم برابرقوه عوض کرده می شود. در سیستم آخران یکی از معادله ها تنها دارای یک نامعلوم است. از این معادله نامعلوم را یافته بعد از معادله دیگر نامعلوم دوم را یافتن ممکن است که این طرز جمع الگبروی نام دارد. یعنی با واسطه طرز جمع الگبروی ما از یکی از تغییرابنده ها اصلاح میشیم، یعنی تغییرابنده ها را طوری نویسیم که هنگام جمع آنها اختصار شوند. بیایید خوانندگان این موضوع را با مثال ها مستحکم می نماییم. مثال یکم. در شرط مثال یکم چی آمده است؟ در اینجا دو مثال آمده است که یکی از آنها به نمودی 2x جمع y برابر 4 و دویم معادله باشد و x مینوس y برابر مینوس 1 داده شده است و در مثال ب باشد 2x جمع y برابر 5 و x جمع y برابر 3 آمده است. طلب کرده می شود که حل این سیستم را با واسطه طرز گزارش یابیم. برای این در اول ما باید چنین سیستم معادله چنین تبدیلات را نویسیم که هنگام جمع کردن آن ما از یکی از تغییرابنده ها خارج شویم، اصلاح شویم. خیلی که در اینجا معلوم است y با علامت جمع و y با علامت ترک آمده است. هنگام جمع کردن این دو معادله ها موافقاً تغییرابنده های آنها اصلاح می شوند. یعنی 2x را با x جمع کنیم به 3x برابر است. y با y اصلاح کرده می شود. 4 را از 1 ترک کنیم این به 3 برابر است. x برابر می شود 3 تقسیم 3 یا اینکه x برابر می شود به 1. 1 را می گیریم و به جای معادله یکم می گذاریم. پس حاصل می کنیم 2 ضرب 1 جمع y برابر 4 یا اینکه 2 جمع y برابر 4. از اینجا y را یابیم، از 4 2 را ترک کنیم و 2 برابر می شود. پس جفت عددها به 1 و 2 برابر است که برای سنجیدن آن به شما خوانندگان حواله کرده می شود. بیایید مثال ب را اجرا میکنیم. مثال ب عیناً مثال ا اجرا کرده می شود. خیلی که از این سیستم برمیاد 2x جمع y x جمع y داده شده است. از اینجا میبینید که y و y یخیلند. هنگام جمع کردن دو معادله ما باید یکی از تغییرابنده ها را خارج نماییم. بنابراین معادله یکم یا معادله دوم را به مینوس 1 ضرب کرده با آن ها را جمع کردن ممکن است. پس معادله یکم را به مینوس 1 ضرب میکنیم. مینوس 2x مینوس y برابر مینوس 5. معادله دوم را به تغییر میگذاریم. پس از آن این دو معادله ها را جمع میکنیم. مینوس 2x جمع x این به مینوس x برابر است. y با y مینوس y اصلاح شده. مینوس 5 جمع 3 به مینوس 2 برابر است. پس x برابر می شود به خود عددی 2. عددی 2 را می گیریم و به یکی از معادله های سیستم می گذاریم. فرض کردیم به معادله دوم x را می گذاریم و قیمت y را می یابیم. پس 2 جمع y برابر 3 y برابر از 3 2 را ترک کنیم به 1 برابر است. پس حل معادله به 2 و 1 برابر است. شما می توانید این
جفت عددها رو به معادله ب گذاشته سنجش گذارونید و در نتیجه سنجش باوری حاصل کرده جواب این مثال رو نویسید. این بود مثال یکم. مثال دوم را دیده میبریم. در شرط مثال دوم چی آمده است؟ حل سیستم معادله ها رو یابید. در اینجا چنین سیستم معادله دو نامعلومه داده شده است. 2x جمع 3y برابر مینوس 5 در معادله دوم باشد x مینوس 3y برابر 38. برای حل این معادله خیلی که از این سیستم معادله ها خیلی که از اینجا میبینید هنگام جمع کردن دو معادله ما از یکی از تغییرابنده ها آزاد میشویم. پس معادله را اعضا به اعضا جمع میکنیم. 2x جمع x با ما 3x را میدهد. 3y با پلس و با مینوس اصلاح می شود. مینوس 5 جمع 38 این به عدد 33 برابر است. x این برابر است به 33 تقسیم 3. x برابر است به عدد 11. اکنون خوانندگان عزیز 11 را میگیریم و به یکی از معادله ها میگذاریم. فرض کردیم به معادله دوم میگذاریم. پس 11 مینوس 3 ضرب y برابر 38. از اینجا مینوس 3y برابر 38 مینوس 11 مینوس 3y برابر می شود به عدد 27. از اینجا y را یابیم 27 را به مینوس 3 تقسیم کنیم به عدد مینوس 9 برابر می شود. پس جفت عددها موافقاً به 11 و به مینوس 9 برابر شد که این حل سیستم معادله مثال دوم به حساب می رود. مثال سوم را دیده می براییم. در شرط مثال سوم چی آمده است؟ طلب کرده می شود که سیستم معادله ها با واسطه طرز جمع الگبروی یافته شود. 4x جمع 7y برابر 18 و معادله دوم باشد به مینوس 3x جمع y به مینوس 1 برابر است. برای حل کردن این سیستم معادله ها ما باید طور معادله را ترتیب دهیم که هنگام جمع کردن دو معادله یکی از تغییرابنده ها اصلاح شود. پس معادله یکم را به تغییر میگذاریم. 4x جمع 7y برابر 18 معادله دوم باشد به مینوس 3x جمع y به مینوس 1 برابر است. پس معادله یکم را به 3 ضرب میزنیم و معادله دوم را به 4 ضرب کرده دو معادله ها را اعضا به اعضا جمع میکنیم. در نتیجه حاصل میکنیم 12x جمع 21y برابر 54 و معادله دوم را نیز به 4 ضرب میکنیم مینوس 12x جمع 4y برابر مینوس 4 و دو معادله ها را جمع میکنیم. در هنگام جمع کردن دو تغییرابنده ها اصلاح میشوند و در نتیجه 21 جمع 4 به 25y برابر میشود. 54 جمع مینوس 4 باشد به عدد 50 برابر است. y را یابیم 50 را به 25 تقسیم کرده عدد 2 را حاصل میکنیم. 2 را به یکی از معادله های سیستم میگذاریم. فرض کردیم به معادله دوم میگذاریم و قیمت تغییرابنده x را میابیم. پس می نویسیم مینوس 3x جمع y به 2 برابر است مینوس 1 مینوس 3x برابر است به مینوس 1 مینوس 2 مینوس 3x برابر است به مینوس 3. x را هنگام یافتن مینوس 3 را به مینوس 3 تقسیم کنیم به عدد 1 برابر می شود. پس جواب این مثال به عدد 1 و 2 برابر است که ما آن را همراه شما یافتیم و برای باوری حاصل کردن درستی حل این مثال به شما لازم است که آن را سنجید. بیایید مثال چهارم را دیده براییم. در شرط مثال چهارم چی آمده است؟ سیستم معادله ها را حل کنید. این مثال نیست مثال بالا حلشان عیناً همین طور، لیکن ما باید پیش از یافتن تغییرابنده ها آنها را اول تبدیل دهیم. یعنی x جمع 2y
минус 1 баробари x минуси 3,15. модули дуюм бошад ба y ҷамъи 2 зарби дар дохили қавс x минуси 2y баробари 40. барои ҳал кардани ин модула мо пеш аз он ки онро ҳал кунем бояд табдил диҳем, яъне қавсҳоро кушоем, номалҳоро дар як тараф, малҳоро дар тарафи дигар гузаронем. қавсҳоро мувофиқан мекушоем. 4x ҷамъи 8y минуси 1 баробари x минуси 3,15. y ҷамъи 2x минуси 4y баробари 40. аз ин система бармеояд 4x ҷамъи 8y x-ро ба тарафи чап мегузорем минуси x ин баробар аст ба минуси 3,15. як минуси 1-ро ба тарафи рост гузаронем плюси 1 ҳосил мешавад. ва аз модуле ки шумо мебинед y минуси 4y ба минуси 3y баробар аст ва ҷамъи 2x ва баробари он ба адади 40 баробар аст. аз ин система бармеояд онро давом медиҳем. 4x минуси x ин баробар аст ба 3x ҷамъи 8y баробари минуси 3,15 ҷамъи 1 ин ба минуси 2,15 баробар аст. модули дуюмро ҷои тағйирёбандаҳоро иваз мекунем, яъне 2x минуси 3y ба адади 40 баробар аст. барои ҳал кардани ин модула мо бояд яке аз тағйирёбандаҳо хориҷ кунем. азбас ки мо x-ро хориҷ карда метавонем, пас модули якумро ба адади минуси 2 зарб мекунем ва модули дуюмро ба адади 3 зарб мекунем. барои чӣ? барои он ки ҳангоми ба минуси 2 зарб кардан тарафи рости система модула ба адади бутун баробар мешавад. пас инро ба инобат гирифта модули якумро ба минуси 2 зарб мекунем. минуси 6x минуси 16y баробари 5 ҳосил мешавад. модули дуюмро бошад ба адади 3 зарб карда 6x минуси 9y баробари 120-ро ҳосил мекунем. анакнун ин ду модуларо аъзо ба аъзо ҷамъ мекунем, яъне минуси 6x плюси 6x ҳангоми ҷамъ кардан ислоҳ мешавад. минуси 16 ҷамъ минуси 9y ин ба минуси 25y баробар аст. пас 5-ро ба 120 ҷамъ кунем ба адади 125 баробар мешавад. барои ёфтани y мо бояд тарафи рост яъне 125-ро ба коэффициент тақсим кунем. пас инро ба назар мегирем ва y-ро меёбем. пас y баробар 125 тақсими минуси 5 ин ба баробар аст ба адади минуси 25. минуси 25-ро ба яке аз модулҳои система мегузорем. биёед ба модули дуюм мегузорем ва аз он қимати x-ро меёбем. пас 2x минуси 3 зарби минуси 25 баробари 40. аз инҷо 2x ҷамъи 3-ро ба 25 зарб кунем 75 ҳосил мешавад ки он ба адади 40 баробар аст. 2x баробари 40 минус 75. аз инҷо 2x ин баробар аст ба аз 40 75-ро тарк кунем ба минуси 35 баробар аст. x-ро ҳангоми ёфтан минуси 35-ро ба коэффициенти он ба 2 тақсим кунем, ин ба минуси 17,5 баробар аст. пас ҳалли модула ҷуфти ададҳое мебошад ки он мувофиқан ба минуси 17,5 ва минуси 25 баробар аст ки онро бояд санҷид. бо ҳамин мавзӯи имрӯзии мо ба анҷом расид. барои мустаҳкам кардани мавзӯъ ба шумо якчанд мисолу масъалаҳо пешниҳод карда мешавад ки онҳоро бояд иҷро кард. хонандагони азиз, бо ҳамин мавзӯи имрӯзии мо ба охир расид. хайр то дарси оянда муваффақ бошед.